बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। मीशो सरसी खपल सबक पलरी बंदे दुलता मीश पारिन पो शॉर्ट न पो फिल्टर बंद जगह दिली फिल्टर तशाई नॉर्मल इस्तेमाल मुझदा कड़ाई जाए और नेरच मखरे की मार राउंड फिल्टर दाए बाद में मीशो ब्याज रखी इम्पोर्टेंट कमांड दाए इंशाल्लाह मखरे ड्रीमी एडवांस फिल्टर पाबंद बियर रखी नो दुलता मीशो अरसी नन मीशो सारा टॉपिक चिकिम दाए मीशो सारा आखिरी टॉपिक चिकिम दाए फाइंड एंड सेलेक्ट आखिरी टॉपिक दा मतलब न सचे एक्सेल खातम शो आखिरी टॉपिक दा मतलब दाई ची पदा के कसा चिकला हम ये अक्सर मी चिकिम एकेडमी ता सबा किया आप द रूल्स यही चिकला मी होम कंप्लीट को दे एक्सेल चिकला मी होम टैब कंप्लीट को आगे ना बात फार्मूले शरी को तसे शरी को फार्मूलेज वेरे शरी के बीच कला होम कंप्लीट शी उन्नो इंशाल्लाह मिस्तुनन आखिरी क्लास है आगे ना बाद इंशाल्लाह मिस्तुसा एक फार्मूले शरी के भी फार्मूले उदम रया ये कला मिस्तु बेसिक फार्मूले ची की में बनियादी दी प कपने के किम प ये बिना के तो बिना के इस्तेमाल ही प कपने के इस्तेमाल ही आगा ची की में बनियादी फार्मूले दी आगा ची कला कंप्लीट को नो आगे ना बाद मिस्तुसा इंशाल्लाह बे इंसर्ट पेज आउट फार्मूला ज आशो बे आई सही शो नो आबालो मिस्तुदा सो कुछ दे होम ना बाद टोटल डिसेंबर का फार्मूले दी आओ यो वकू की में ज़रूरी दी इम्पोर्टेंट दी इस्तेमाली दी आगे वकू आगे ना बाद मिसु चिकला फार्मूले कंप्लीट ची नो इंशाल्लाह इंसर्ट पेज आउट बका मेन्यू बे आगे ना बाद शरी कभी नो होम ची कंप्लीट आगे ना बाद फार्मूला चिकला कंप्लीट ची टोटल हुई बुनियादी आगे ना बाद इंसर्ट बे पेज आउट दासे बे आखिरी ता मेन्यू आई सही छो नो दे होम ना बाद मिसु सशाई भी फार्मूलास नो दर वजन मो आखिरी टॉपिक बताओ ये सही शवा नो दुल तर मुसरा चिकिम नंदाय फाइंड एंड सेलेक्ट ते शायद मुसरा फाइंड एंड सेलेक्ट शायद मुसरा फाइंड एंड सेलेक्ट दगा से चार दो फाइंड को मिसु पे मिसवट के वाले तलाश कर रहा हूं ये शायद गोड़े तशाय हां को कसा दुलता फाइंड मतलब तलाश का बोलते ही आगा खबर उज ट्राई देता वेर का फाइंड वट ये तशाय फाइंड का जरूरत के असद मुता तलाश का या खान में वेर का खान चिरता दाय खान फाइंड नेक्स्ट वाया देन डायरेक्ट क्लिक कोर्स करना बल्स्ता का नष्टा फाइंड नेक्स्ट नष्टा पता वाला के तला लका देनी क्लिक मुदुलता दरा वाला जाए कसा क्लिक में दुलता देनी दरा वाला जाए उज तलाश का वल का जरूरत के फाइंड तुरुशा जरूरत के मुतसिक पे चार दाय एजाज एजाज आगे ना बाद फाइंड नेक्स्ट विनी क्लिक दुलता रोगा डायरेक्ट क्लिक चित्त रोगाय एमिसु सारा दुलता डायरेक्ट रोगाय सही शवा नो जरूरत के फाइंड नेक्स्ट भले जास्त का ना डायरेक्ट दुलता रोगाय पता वाला के दला नो फाइंड सही है साव का है बड़ा दुलता द्रीमी बोलते रिप्लेस मिसु पे में सोच से बोला वो रिप्लेस से चार दो दे फाइंड से चार दो दे गो टू से चार दो पता मुझे जगह दली हो रिप्लेस से कला हुआ है का ना आहा खबर है साव का दी इजी डिजाइन की दात तो पले प्ले के है हां आगे ना बाद द्रीमी गो टू सारा की गो टू मिसु पे में सोच के पेज ना बोल दली वो पेज ना बल पेज था ए 10 ना चिर उठा दुले उठा आखो पेज ना भी दुलता शीटी ने आया मिसु शीटी ना रातला शीना दुलता दा मतलब कसा पे एक्सेल के पे जीना असता वाह मिसुस बस नवी चिकला लश की मकसद के लोडी पे जीना बेर रही सही शवा लका ज दुलता वे लोडी फॉर एग्जांपल दुलता चिरता मु क्लिक करना है दबाता असता काना दे नेम बॉक्स चारवा नेम बॉक्स दा चारवा जे मिसुस ता लोकेशन वो शाई लका ज दुलता लिखरी च N62 द एन मतलब एन का लामदा 62 ची कीमत मुसरा रोदो सही तो मतलब एन कलम के वो 62 रुचि की मधु पता के जबल लोडिया सही शो नो जो पहला रूता सरंगे सं एदा का परमिशु गो टू बंद क्लिक को का जोरदार था कुछ रेफरेंस वेर का हवाला वेर का एड्रेस वेर का चिकिम जीता से जब तक के A1 में वेर का A1 मतलब ए कलम ओ 1 रो दासे नशी के दई ता आवाज रो वेर का बेबिया कलाम वेर का मतलब अवाल 1 वली के बिया एवल दास नशी अवाल खमा कलाम वेर का वे नो अवाल मुसरा तशे कचिर मुदास वल का ना जे 1 में वेर का ओ ए में वेर का ते ओके का एक्चुअली ची बेदास तरंगे दा को लुडी रेफरेंस दास स्ताना दास एड्रेस को लुडी स्ताना नो दगा पर मिसुस A1 वेर का बिया अवाल कलाम बिया रो सही शो नो ते ओके का और वरा सवाल का ना हो किता दे N62 ना A1 तार वरा
صحیح شو اډریس کیندې کې تاسو باسو ځکه تللی شي لکه نظر درمو فار ایگزامپل د ځکه ترسو کې هغه نه بعد کې کلام او چودارو زده ځکه ترسو او ویلوډ چیرته دلته مې کلیک کړای دی دا ویني نو زر درم کنټرول جی غوالای شي کنټرول جی مطلب گو ټو کنه د ځکه نه تللی شي زر کوم چې چیرې سم کې واغې نه بعد چودا سیدو هغه نه باندې تو کې کار به رسول د ځکه ده کنه ایو سن بل سیت لسه د میسو دلته فایند استعمال وای شي صحیح خالي ډریس پر کا ډایرکټ د غزي کی طرف سوي نو په دغه کې میسو فایند ریپلیس گو ټو دا صحیح شو دلته بل اپشن دی گو ټو سپیشل دا امپورټنٹ دی گو ټو سپیشل دا امپورټنٹ دی ضروری دی کسا گو ټو سپیشل طریقہ سره دوسرانګو هغه یو دلته پس سپیشل دی هغه نه پس سپیشل ګوشي 4 2 میسو سویلای دی دلته درېمي گو ټو سپیشل دی دغه څه 4 2 گو ټو سپیشل چې کله روشه بدانم نه باکس سرپلوس شي کنه په گو ټو سپیشل طریقہ اول یتل طریقہ ته شاین چې سرنګ ورسي یو خدای طریقہ شو چې دلته شو گو ټو سپیشل د ذکر لای شي وتا او کنټرول جی چې کله وای کنټرول جی دلته سپیشل وای د اسورت لای شي پتا ولګی دلا یا کنټرول جی سپیشل یا داس کې دی شي چې دلته روشه هغه نه بعد گو ټو سپیشل دوه طریقې شوي صحیح شو نو زر درې مدولتا مو گو ټو سپیشل ہو یا دلتا چې کله د باکس تر کلوز شي پتا کې ضروری پوینټ نوٹ کېستای دلته لیکلي دي سلیکټ سلی کلی دي سلیکټ سلی کلی شکر زوم کوم دلته لیکلي دي سلیکټ سلی کلی دي سلیکټ نو دا چې سمرا غ باکس ته میسو سارا پتا کې چې سمرا غ کمانډز دي سمرا اپشن دي دا ټوټل دی سلیکټ کولې چار کو دي چې چار کو ای سلیکشن یو ډیټا ویته ته چې دا غ ایریا سلیکټ دا ډیټا سلیکټ دا د ایریا سلیکټ دا نمبرینګ سلیکټ نو میسو اده دي کې نه کړای شي سلیکشن اده دي کې نشي دا سمرا باکس کې نه دا غون په سلیکشن باندې دی سلیکټ پتا چې اول نه الریډي لیکلي غدي پوسو چې سلیکټ صحیح شو نو دا چې سمرا کمانډ نه دی پکې دا ټوټل د سلیکشن چار کو سرانګې کو وشو وي صحیح شو نو پهلا می سره دلته دای چې شدي کومنټس یا چې سمرا کومنټس په د ټیبل کې اپلای کړی وي په د شیټ کې دي چې سمرا کومنټس اپلای وي هغه سلیکشن وکړه سرانګې وکړي دا سکو ډیره مشکل ده لکه شیفت F2 یو شارټ کټ کی شیفت F2 میسوس ویل یو کنه شیفت F2 اسه زدا کمنټس خالی دیتا ہے لګاو شیفت F2 وز دا کمنټس چې تو چاو چې سلیکشن وکا به وسکه دلته کلیک وکا کنټرول 1 سا دلته کلیک کا کنټرول 1 سا دلته کلیک دا ډلال ټن دو ولای مو دا کنټرول جی وایا سپیشل تروشا هغه نه بعد کمنټس لیکلی دي او دلته پوسی لیکلی سلیکشن دا فونټ سلیکشن چل کمنټس وایا هغه نه بعد یو کې چې چیرته خو کمنټس اپلای وي ډایرکټ سلیکشن ته چې په سرنګ سلیکشن وشو اول یې دلته خپل غدرګوي کنه او چې کیما ایریا سلیکټ وي اته خپل کلر غوړ کیږي لکه زل د کلر اپلای کوم دا ویني دا ایریا سلیکټ دي چې کیم دا کلر ورسي پتا ولګیدل نو په دا طریقه سره میشو سو د کومنټ سلیکشن کړای شي کاچیر دا کومنټس ایتو سره په 10,48,576 رو کې و کیس د شیټ اخیری رو کې و ورته غو سلیکشن کیږي صحیح شو د سلیکټ گو ټو سپیشل داسې چار کو صحیح شو سلیکشن چاری دو نو په دا طریقه سره میسو سره کومنټس سلیکشن کړای شي صحیح شو دلته داس کې دی شي کنه چې گو ټو سپیشل وایا کومنټ سلیکشن د وک بیا وغه نه بعد په یو کومنټ باندې رائټ کلیک وکا ډیلیټ کومنټ ته وایا چې سمره کومنټس اپلای وی ټوټل ډیلیټ نشول یو خدا فائدہ چې په ون شیټ کې سمره کومنټس اپلای دی دغه سلیکشن هغه صحیح شو د ون شیټ کې چې سمره کومنټس اپلای دی هغه ډیلیټ کا په یو کلیک سره او صحیح شو کنټرول جی وایا سپیشل تروشا هغه نه بعد کومنټس اوکے وې کې بیا خالی څه وکا په یو کومنټ باندې رائټ کلیک وکا ډیلیټ کومنټ ون ډیلیټ شو فائدہ ونه شو دوا قسمه فائدہ ډیلیټ کول موږ په وکړل او سلیکشن موږ په وکړ پتا ولا کې دلا کنټرول جی مې ویا سپیشل ته روغلل پتا کې مې سره کومنټ صحیح شو کانسټنټس ته چې پر استعمالېږي کسا کانسټنټ د دغه پر استعمالېږي چې کیم ټیکس آغا لیکل آغا ډیټا چې پاشه مو سره فارمولا نه وي کانسټنټ دغه پر استعمالېږي چې آغا ډیټا چې پاشه مې سره فارمولا نه وي without formulas آغا ډیټا ته یې کانسټنټ
څرنګه لکه په کانسټنټ باندې مو کلیک وکم تو ته چاوي چې هغه کانسټنټ متصل کا چې پاکه فارمولا نه وي خو کیم ته نمبرینګ وړي ټیکس وړي ایرر وړي ته وړي زه ولکه چې ټیکس متصل هغه ټیکس متصل کا چې پاکه فارمولا نه وي کانسټنټس مو ویا دولته د سالویر اپشن روکړي پدا کې مو وانت نه لره کړ ودا چې خالی مې ټیکس بچاتی اوکې کا ته کلر ورکا چې څا وون سلیکټ کړه وینا وون سلیکټ ویلې چې پدا کې مې سره فارمولا نشته صحیح شو دا وینه پدا کا چې سم را دي دا سلیکشن شوی دی کنه نه دا دولته دا سلیکټ دی پته ولګی دلا ساوکارا ایزی دی کنټرول جی स्पेशल तो रुशा नुदा मिस तो डिलीट का वाई वर्षी आशा पे कड़ाई से कलरीना वकारा शब्द ते चेंज को कांस्टेंट सोया जब तक जी आगा नंबरिंग बोता सेलेक्ट के पाके फार्मूला नबी नो बकाया तो जने लरे का हां ना कोण का पे प्ले गो हम जरूरी न तो ओके का आगा नंबरिंग के पाके फार्मूला नबी नो मिस सरती कलर लशकी वर का भी गाना मीने कलर वर गाई गाना पता दाविले नसले की ची पता कहना ना फार्मूला दो तो डबल क्लिक हो का फार्मूला दो का ना पता कलम के फार्मूला न दो सही छवा नो पता तरीका सरा मिसु सिलेक्शन प्राइसी कंट्रोल जी वाया स्पेशल तो रुशा कांस्टेंट्स के मिसु सरा नेर चेकिंग ऑप्शन है जी पता के लॉजिकल दा एरर दाई का ना और लॉजिकल एरर चेकिंग दा फार्मूले के इस्तेमाल लॉजिकल फार्मूले तो रुशे वर्ता इस्तेमाल सही छवा नो दुल द मिसु सर ही कांस्टेंट सही छ पता के वर्षे ने मुदाखल दान वर्षे ने दास का अप्लाई के वर्षे से जे आगा नंबर आगा टेक्स्ट चे पाके फार्मूले ने भी हमको तो सिलेक्शन होगा ओके का द्वासारा के दाईशी पता लगी सावकाल है मड़ा इजी रहेगा ना नो पता तरीका सरा तू सो सिलेक्शन द टोटल डिलीट का वाई कलर आर्शिवर का वाई से विलेज सिलेक्शन वशो कंट्रोल जी पता के ड्रीम मिसो सन बलदा फार्मूला सशायदी मिसो सारा दुलता फार्मूलाज आहे कसाचे फार्मूला जो सो आहे का ना नो फार्मूलाज के मिसो स्टार्ट को जे आगा फार्मूले सलेका जे आप नंबरिंग मध्ये खाली अप्लाई हुई तो त्याच्या दास होईल की जसे मला शीट टाइप दख शीट के आगा फार्मूले सिलेक्शन होता होगा चिपा मध्ये तसे अप्लाई हुई नंबरिंग दोसो के आगा फार्मूले चाप नंबरिंग मध्ये अप्लाई हुई का ना दोसो के फार्मूला जो आया टैक्स जनेला रहेगा टैक्स वाले नदी गोष्टी का ना खाली नंबरिंग नंबर जो शाया आगा न बादी ओके का नवीन खाली इधर का सिलेक्शन होशा वेले होशा जे पता की दो फार्मूला हो तो डबल क्लिक होगा ना इन स्टाफ के पता लगी साव का खबर आ कंट्रोल जी स्पेशल आगे ना बाद दर्दरी में मिसरा फार्मूलास के बोलते सीधी टैक्स लॉजिकल एरर हां उन मो टैक्स बद्दा से फार्मूला मोली ना तो चिमिस पर टैक्स बने अप्लाई कर ली या वागे ना बाद लॉजिकल से किम दी दावेर पर फार्मूले केरसी का ना एरर वेरर द्रीमी का ना लगा एरर ज तो शाया एरर दा मतलब है गलती लगा ज पता के गलती का सम में लिखली दी दा यूमेजन डांक इंटर में का गलती बके वशवा दुलता मुसम लिखली दा एमेजन डांक इंटर में वाला गलती में बके ओकड़ा दुलता मुसरा द यू ब्रैकेट में ख़त्म का इंटर में हो गया अवल के दगा सो कोडी ना का ना डबल ब्रैकेट में ना ख़त्म का इंटर गलती में पके उकड़े देवी ने दरजा गलती पर फार्मूला के एरर ये रोकड़ा गलती ये रोकड़ा एरर मतलब गलती कंट्रोल जी स्पेशल द रोगलल आगे ना बाद रूशा फार्मूला स्ता ना टोटल लरेगा चिक आगा फार्मूले मोता वशाया चे पाके गलती शो वे गैर ये सिलेक्शन वो कलर की कलर वर्का फार्मूलाज में वलल बकाया में जनलरकल एरर में सेलेक्ट ओके का विस्तारश की कलर वर्का चाकी में रीदी आ खुदा है रीदी न पता लगी सही छो न पता तरीका सरा मिसु सा दगे सिलेक्शन प्राइस ए गलती टिक कवले दे पर मिसु मक्सर राउनी खाली दूलता ए दग बॉक्स टिकी में चार दो दा खाली सिलेक्शन को पता के त टिक कवन न शेकड़ा जेरा दा टिक का दाना आ मक्सर से सही छो नो मिसरा फार्मूलास के नमो लॉजिकल वेला दे नमो दे टेक्स्ट फार्मूले बिली सही छो पता में प्यार रखी नंबरिंग और एरर सही छो ब्लैंक्स टेबल ब्लैंक्स मतलब दाय कसा जदुल तर उगलल फॉर एग्जांपल असद दाय पदा के राजर दाय पदा के दागर राजर दाय पदा के दागर राजर दाय पदा के दागर राजर दाय दागर राजर दासा एग्जांपल दे पर दस का सुन मेरे नंबर जने डिलीट कर मतलब दा का सुन मुसरा राजर भी सही छो विस्तु त्याच्या दा सुविच दा सुकाचे पदखटे बल के एनना चिरता पदखटे बल के एनना चिरता का खाली सेल भी आगे मुता सिलेक्शन होगा बियोल सके
خو اول خو کچیر تو داسو کول چې تو کنټرول جی ولل او سپیشل ته وغله واغې نه به تو بلانکس ولل بلانک مطلب خالی اوکې دیکل یو ار شاید وانټ شیټ سلیکټ وي دا وینه نه فزول ریو سلیکټ وي نه متخه داسو چې داسو کا چې په دغه ټیبل کې نو د دغه ټیبل سلیکشن به تکي چې دا ټیبل د توشي په دغه ټیبل کې سمره خالی سیل دی سلیکشن وکا ټوټل ټیبل سلیکشن وکا کنټرول جی وایا سپیشل دروشا بلانکس مطلب خالی ته یی کنه چې دا کې نه وي تو بلانکس ته وایا اوکے کا چې می خالی سیل دی هغه سلیکشن وشو کنه صحیح شو نو دا ویني چې می خالی سیل دی هغه ټوټل سلیکشن وشو کنه نو پته لګي سوکا دی ماړه ایزی دی اوکې شو شامبله د خبره کوېسچن په ذهن کې مې کوېسچن وکړه کچېرې چې دا سوچ دا سوکا چې دا سمره کسون غیر حاضر دي پدا پس متو ټوټل ا ولګوا ا مطلب ابسنٹ چې کوم کسون رکلی نه دي دا پس ټوټل متا ا ولګوا ا نه مطلب ابسنٹ غیر حاضر یې کا بوڅکه په یو پسې ګرځي چې ودر اسد پلا کې نشته غیر حاضر دا نه مانا ډېر ګورونه خبره دي خالی کنټرول جی کسا ټیبل سلیکشن وکي کنټرول جی سپیشل دا ټیبل سلیکشن ولې کا ځکه چې د فزول ایریا بهر ته سلیکټ کوي سپیشل د روغلل هغه نه بعد بلانکس مو ویا هغه نه بعد مو وکي کو نو دلته کسا خطوبه تو کلیکینه ونه کسه بس خالی شیفت ای ویا کا شیفت ای دغه پر چې د ای په غوټه کې ولیکل شي کنه ایتو په وړا کې غي ور لیکای شي صحیح شو نو اساسه پوزیشن د پر غوټه په غوټه کې ولیکو نو ایم ولیکل اوس بهر د کلیکینه نه کېستا ډایرکټ مو شیفت ای ول مطلب ایم په کې ولیکلا بس وسو تو ځاسو کې سای چې کنټرول انټر تشای کنټرول انټر وایسه که خالی مو انټر والا یا شیفت انټر مو والا به بیا چار نه کو به ون خطوبه دوی خالی کنټرول ون سے انټر به وای چې کله ای په کې ولا دا کنټرول انټر چې سمره غزي کیون وی خالی ځي کیون وی پاکه ای ونه لګیدل په یو کلیک سره تشای کنټرول او انټر وځ دا هغه سلیکشن شوی دی کنه د نه کلرینه وکړار شي ورګوای شي نو پته لګي په دې طریقه سره میشته سو دا سلیکشن کړئ نو تو stripe के साइज औकादा इजी दा दुलता द्रिमी कंट्रोल जी ब्लैंक सही श ब्लैंक्स कंप्लीट दुलता करंट रीजन मतलब दादा है चीज बदख टेबल के जब लुड़िए दख टेबल एरिया की मदू दा टोटल एरिया न दू दे टेबल एरिया दा न दू दा हां पता जी दुलो टेबल तीनस्ता खो दुलता तक लिखली दी चे करंट रीजन दा मतलब दा चे दा की एरिया के तब लुड़िए दागा मौजूदा करंट मतलब मौजूदा कि मैं एरिया दो कि मैं एरिया दो दा सिलेक्शन होता हो करंट रीजन तो है ओके का पता होना के दला सही शो नो द एरिया खाली सिलेक्शन हो मेरे से बता एरिया के जब लोडियो द टेबल पे एरिया के पता होला के दला नो कंट्रोल जी स्पेशल पता के द्री मिसरा तो शायद करंट आरे मिसरा по फार्मूले के सिया बेवरते याई ओ ऑब्जेक्ट्स तस्ताई ऑब्जेक्ट यो शायुने पर दे वंडो याई kana वो मक्षर द्री पे फार्मूले के ऑब्जेक्ट तस्ताई ऑब्जेक्ट या शेप या पिक्चर दाता मिसो ऑब्जेक्ट है kana लका ज इंसर्ट तो रोगला दुलता से शेपिना यो द्वार खोला यो शेप में दार वखस्ता دا شپ مر وخت صحیح شو نو داس مختلف شپینه دي مو سره زدل درول ابجکټینه دي مثال تو ته چاو چې سمرا شپینه دي یا ابجکټینه دي دا سلیکشن وکا ابجکټس ته ولل دلتا اوکے کا غونډه سلیکشن وشو کنه یو مو کاوه ونوړای شي یو تا کلر ورکوي ونته ورکوي شي ویلي چې دا ترې سلیکشن وی دي دا غونډه पता वाला के दा कला कला डेर ऑब्जेक्ट या डेर शिपिना भी नो पता तरीका से हम विशेष दागे सिलेक्शन कराई पता वाला के दला नो दे गो टू स्पेशल चार दा दो चित्र शायदी मुसरा वन सिलेक्शन दा डिफरेंट रो डिफरेंट कलम दागे से चार दो डिफरेंट रोज डिफरेंट कलम से चार दो लकाज दुलता रोल दुलता मोलिकल चे 10 दुलता में 10 वर मोलिकल या दुलता मोदा स्टेन वोलिकल सही शो दुलता मोर वोलिकल चे 5 और दुलता मो वोलिकल चे 20 में दा ड्राकल सही शो दुलता जरो दुलता मोर वोलिकल चे 22 विस का सादा मुसरा रो नदी द्वे रो पदवे रो के सब डिफरेंस है तो शायद मुसरा सब डिफरेंस है मुसरा पदा द्वे रो के सही शो
डिफरेंस खाली دا غلای پکې چې په خو کې خو خالی یو 5 چې کوم نه دا ډیفرنس ہے باقی دا کې خالی 22 چې کوم نه دا مو سره ډیفرنس ہے سلیکشن وکا بس خالی دا ته وشي کنټرول جی هغه نه بعد سپیشل رو ډیفرنس مطلب د رو په مانس کې چې ډیفرنس وی هغه سلیکشن وکا اوکې دا غلوا دي دا وینه سو کا خبره ده ایزی پته ولاګه ده داسې نه هغه ډیټا په کالم کې وي هغه لکه زه په کالم کې ته وښیم دلته مو ولیکل چې اس ایگزامپل ته پر ادا ورکوم به ستیتوس مرخ په پیښ شي کنه دلته مو 20 ولیکل بیا هغه نه بعد بیا مې دا سلیکشن وکړی د همیشو په ترانسپوز باندې اړوای شي او زیاده غاز ته وښیم صحیح شو صحیح شو نو سلیکشن مو وکړه خالی روشا کنټرول جی سپیشل هغه نه بعد کلم ډیفرنس مطلب د کلمو په مانس کې سپارخ دی خالی پارخ ته شي په دغه کلم کې 23 او 2 چې کوم نه دا پارخ نه بقایا غون سره شي په دا کې 3 پارخ دی او کلم ډیفرنس وایا اوکې کا ډایرکټ سلیکشن وش نو دا مثال سوکاچار ایزی بلر درې میسو سره دا کیز مو ډیلیټ کړل پدا کې بل د میسو سره زدول تر درې ما گو ټو سپیشل تا رو ډیفرنٹ کلم دی پریزیډنټ څه شي دی مثال دولتا څه شي دی مثال پریزیډنټ یو دی پریزیډنټ او یو دی ډیپندنس دا څه شي دی کسا چې کلام میسو سره فارمولا سره ورسي او ټریس پریزیډنټ او ډیپندنت سوې مدام میسو درته بیا راغی صحیح شو نو زر درې ما کنټرول جی سپیشل پدا کې اردري میسو دا وسره دی پوس کنه دوتا لاست سیل دا مطلب دی چې کسا لکه اخیری سیل مو سره کې مدون اخیری سیل کې مو دلته لیکل وکړه نه دا مو سره اخیری سیل شولا ویلی چې بسینر کولون د سیل نه نشته پدانه هغه سیل د زسا تو دا چې دا سوچ اخیری سیل کې مدو هغه سلیکشن وتا وکا وڅکه خالی روشا کنټرول جی وایا سپیشل تو روشا لاست سیل وایا اوکې کا ان هغه سلیکشن وتا وشا کنه مو ډیلیټ صحیح شو سوکا استعمالی دا ایزی دا ټرای په وکه سای کنټرول جی سپیشل تروشا هغه نه بعد مو سره ویزیبل سیل اونلی دا مخمي سره راوند دی په دا باندې مو بیا راغی کنډیشن فارمیټ د دې پر سمجي کنډیشن فارمیټ کسا ورته کنډیشن فارمیټ لکه زه دلته ورو په دا باندې کنډیشن فارمیټ اپلای کوم دا مې اسه एग्जांपल لپاره په اپلای کړ کنه په دا باندې مو اپلای کړ دلته دا سه هغه د پرم په اپلای کړ کنه وستو ته چې دا سوچ دا سوکا چې 25 ته په د شیټ کې کنډیشنل فارمیټ اپلای وی هغه سلیکشن وکړه خالی کنټرول جی وایا سپیشل تروشا هغه نه بعد کنډیشن فارمیټ وایا کسا دلته لیکلی دی چې کله کنډیشن فارمیټ وسوای دغه کنډیشن فارمیټ څه دلته لیکلی چې آل او بل لیکلی دی سیم آلو سیم دا مطلب دا آل مطلب دا دی چې کنډیشن فارمیټ چې سرنګي ویغه چې ته کنډیشن فارمیټ اپلای وی هغه ټوټل سلیکشن وکا او سیم دا مطلب دی چې کنډیشن فارمیټ چې ویغه خو چې یو شی وی سره لکه سرنګي یو شی چې کیموي لکه په دغه کلم باندې مو سره د پاک سټډي ول چې کیم کلام دی په دا باندې مو فلیگز نه دی اپلای فلیگ آیکان مو په اپلای کړی دی ترم اپلای دی فلیگ آیکان ویس کا چیرې مو په بل ځای آیکان اپلای کړو وو بیا د سلیکشن کیږي د دې له بقایا دغه سلیکشن نه کیږي ولې چې دا ول نه دي سره یو شای سیم مطلب چې سره یو شای وي صحیح دو بل ځای کا چیرې مو بیا فلیګ اپلای کړو خالی فلیګ سلیکټ کیږي یا کا چیرې مو دا کلرینه په اپلای کړو دا سلیکټ کیږي نو کنډیشن فارمیټ آل مت سلیکشن وکا بس ټوټل سلیکشن وشو کلر ورکا به سر کې څه کې ورکا وای شي صحیح شو نه غوړه ختم کوي روشا کلیر فرام سلیکټډ سیل صحیح شو نو دا څه په طریقه سره میسو سان ا کنډیشن فارمیټ سلیکشن سیم خپل اپلای کې صحیح سوکا دی بل د ډیټا ویلیډیشن مخکې میسو سره راوند دی په ډیټا کې او میسو ورته پابند بیا راغلی صحیح شو ډیټا چیرته راوند دی ډیټا ویلیډیشن دلته راوند دی غاټ ټاپک دی صحیح دا مخکې میسو بیا راغلی اوکې شولا نو میسو ارسی کسا کنډیشن فارم ہوم کې دلته میسو سو گو ټو سپیشل فارمولاز کمانډز کنډیشن فارم کاندامیس ارته ویللا سلیکټ ابجیکټ مو ویا سلیکشن پین بوته دی سلیکشن پین کې شي مخشي میسو ولای په مسور کې خود ته بیا وی سلیکشن پین دا چاردو چې تو سره ابجیکټ وی ابجیکټ یا کمنټس وی هغه شو کوي هایټ کوي سلیکشن پین دا چاردو چې یا کمنټس یا شیپ یا پکچر دا تو سره وی هایټ کوي شو کوي لکه څنګه
اساس एग्जांपल د پر اسه شپینه روخلا یو شپ مې دار وخصه او یو شپ مې دار وخصه اس एग्जांपल دلته یو دوه کمنټس اپلای کو شیفټ F2 دا کمنټس مې اپلای کړ صحیح شو نو زه دلته رول سلیکشن پین مې ویا وس دلته ته کوئی دمینه دلته ته کو ونډار شی ور کړی دی دا کمنټس آیا کمنټس 9 وکسا کمنټ 8 وکسا ډرا ایرو وکسا راوند ریکټنګل وکسا دا ونډ ور کړی دی دا شو کا وې کا هټ کا وې دا ویني آی ور کړی په دغه سایډ کې مثلا ته شای دی آی مطلب سترګې دی ونډه دا شو کا وې هټ کا وې دا ویني کلیک وکا هټ کیږي کنه نو د سلیکشن پین سے چار شولا سلیکشن پین هایډ کول شو کول دي تشي هایډ کول کمنٹ شیپ پکچر دلته د دې کې نه کېدای شي شو آل هایډ آل نه دا شپه کړای شي صحیح شو سو کا دی پتا ولا کې دلا صحیح شو یا د مسره ریکټنګل دی دا لشکی ته پوس سورې په غون نه پوس کوي ها یا کیځاوي ها صحیح شو یا دا 8 کمنٹ ته دا لشکی پوس کوي لوند کوي سو کا خبره hide show دا سلیکشن پین دا چار صحیح شو نو په دا طریقه سره مې سوسا دا اپلای کوای شي اوکې شو دا می شرط شي و فایند اند سلیکټ و پدا کې مې سوس فایند ار شو ول نن دا غاډر دی ان شاء الله بیا پر راونه ویډیو کو مې سوس په فارموله باندې سٹارټینګ وخلی ساو قادي فارموله شي ایزی دی ان شاء الله مې سوس په ډیټیل سره یې जैसे क्वेश्चन ही पता वर्ष से सबक की पता मैंने मुझे क्वेश्चन कढ़ाई से सब कमेंट्स के जब बिया को वीडियो देता पे सेट करो मुझे तो वो चे मक्षम पर वीडियो ना स्टार्टिंग के वीडियो पर स्टार्टिंग के मुझे तो वो चे मिसो सो दे ए होम ना बात फार्मूले शेयर कर विले चे होम इम्पोर्टेंट पे ज़रूरी वो चे कला मिसो चे कि मैं बेसिक फार्मूले दी कि मैं इम्पोर्टेंट फार्मूले दी आकला ख़ात्म को बे इंसर्ट पे इलाउट दा मुख्तलिफ मेन्यू बे मिसो बिया शेयर कर सही शो नो दे होम ना बाद इंशाल्लाह नेक्स्ट वीडियो को मिसो ची फार्मूले शेयर कर خوی بنده خبره چې کی مش فارموله یا ایسا هغه تو زغ ټیبل جوړاوي سای به مطلب تو ستا پریکټس تا ټیم می پکې واغه نه بعد فارموله باندې کله پریکټیکل پریکټس کې به وره مزدا کوي شي صحیح شو چې کیم ټیبل ز جوړاوه هغه تو جوړاوي سای به تو سره خپل پیټ صحیح نو نن می سره دا غاډر دی ان شاء الله بیا پر روان دی کوم مخشه بسی ثانک یو بای